سنگت کوں سلام تھی ڳیا۔ وعلیکم السلام۔ تے رب نواز خان لغاری کوں سلام تھی ڳیا۔ واہ جی واہ۔ میں نواں تے تازہ گلوکار ہاں۔ ہائے، محبتیں دا۔ اللہ چا چھڑواوے ہا، شملے شیر جوان۔ کہیں نقصان پڄاوݨ والا، کہیں وقت مسلمان کوں۔ اللہ چا چھڑواوے ہا، شملے شیر جوان کوں۔ شملے نہیں ہے شاہ نال یاری، ہا کمینہ جٹ لشاری۔ شملے نہیں ہے شاہ نال یاری، ہا کمینہ جٹ لشاری۔ کر ڳیس دھوکا، گھدی ڳیس ماری، نا پتہ مہمان کوں۔ اللہ چا چھڑواوے ہا، شملے شیر جوان کوں۔ اللہ چا چھڑواوے ہا، شملے شیر جوان کوں۔ اللہ چا، شملے شیر جوان کوں۔ شملے ساکوں پکڑ گھنائے، سارے چودھری ݙیکھݨ آئے۔ شملے ساکوں پکڑ گھنائے، سارے چودھری ݙیکھݨ آئے۔ کر ڳیس دھوکا، گھدی ڳیس ماری، نا پتہ مہمان کوں۔ کر ڳیس دھوکا، گھدی ڳیس ماری، نا پتہ مہمان کوں۔ میں لغاری تھینداں۔ جی ہاں۔ میں امدانی لغاری تھینداں۔ ٹھیک، ٹھیک۔ میں آبائی وطن میݙا چوٹی زرین ہے۔ میں ایں سلسلے نال اتھاں ہی ہوں۔ ہݨ اتھاں ودا تھیا ودا۔ ٻیا ٹھیک؟ اللہ تعالیٰ۔ خیریت۔ کینجھا کاروبار؟ رضوان خان ساݙا ہمسایہ ہے، ہݨ ٹھٹھے لغاری ٻیٹھے، ویسے چوٹی دن، پہلے ٻولو۔ ٹھیک ہے نا؟ سنگت دا نیاز مند۔ رضوان بلوچ عرف آٹو لغاری تے سنگت ایں پیج کوں وی ایویں فالو کرے اور لائک کرے اور فالو ہی ایویں۔ اے ٻہوں تکڑا گلوکار ہی۔ سنگت کرے، کٹھے ڳا گھنسیں۔ کٹھے سنگت۔ کٹھے سنگت کرے۔ چلو شروع۔ ہاں، شاباش۔ سردار مجید صاحب ممبر۔ بس۔ سردار رحمت اللہ خان۔ انہاں دی فرمائش دا فقیر تھوڑا جیہاں تہاکوں کجھ سݨویندے، سماعت کریسو۔ آ فقیر۔ واہ سائیں واہ۔ نہ سائیں ملدے نہ جند مکدے، نہ سائیں ملدے نہ جند مکدے۔ اے مونجھے وچ گردان ودوں، اوندے یاداں ساکوں رہ ویسن۔ آپ تے آپ حیران ودوں، نہ سائیں ملدے نہ جند مکدے۔ دل اوندی ڈھیر دیوانی ہے، ساݙے سر دا سائیں ساݙا شانی ہے۔ دل اوندی ڈھیر دیوانی ہے، ساݙے سر دا سائیں ساݙا شان ہے، ساݙے سر دا سائیں ساݙا شانی۔ جݙاں یاداں ساکوں رہ وے، اوندے یاداں ساکوں رہ وے۔ تاں آپ تے آپ حیران ودوں، نہ سائیں ملدے نہ جند مکدی۔ جݙاں یار ہسے انہاں پیار ہسے، انہیں ڳل دا چندن ہار ہسے۔ جݙاں یار ہسے انہاں پیار ہسے، انہیں ڳل دا چندن ہار ہسے، انہیں ڳل دا چندن ہار۔ جݙاں تروڑ سٹے اساں رل ڳئے، جݙاں تروڑ سٹے اساں رل ڳئے۔ ہے جڳ دے وچ پریشان ودوں، نہ سائیں ملدے نہ جند مکدی۔ شیر بݨائے نہیں، میں نے پیدا تھیندن شیر نے۔ پراݨی غزل دے۔ جی۔ پراݨیاں غزلاں تے۔ چوکھا والا، چوکھا۔ نواں شیر۔ صحیح۔ ارشاد، ارشاد۔ ارشاد۔ ساݙے حال سڄݨا ݙیکھ ونڄ۔ واہ جی واہ۔ تے رحمت اللہ خان لغاری دی فرمائش تے، تے مجید اللہ خان دی فرمائش تے۔ واہ جی واہ، واہ۔ تے غزل پیش عرض کرݨے۔ آ اساݙے حال سڄݨاں ݙیکھ ونڄ۔ بس اتنا ہی دی آواز وچ تے اظہر علی اظہر دی آواز وچ۔ اساں کاپی کرݨا۔ اساں کاپی کرݨا۔ کیا بات۔ آ اساݙے حال سڄݨاں ݙیکھ ونڄ۔ واہ، واہ، کیا بات۔ آ اساݙے حال سڄݨاں ݙیکھ ونڄ، اپݨی اکھیاں نال سڄݨاں ݙیکھ ونڄ۔ آ اساݙے حال سڄݨاں ݙیکھ ونڄ۔ جیندا مل ونڄ آ کے محبوب ہاشمی۔ جیندا مل ونڄ آ کے محبوب ہاشمی، ہویا بچݨ محال سڄݨاں ݙیکھ ونڄ۔ ہویا بچݨ محال سڄݨاں ݙیکھ ونڄ۔ آ اساݙے حال سڄݨاں ݙیکھ ونڄ۔ پیلا پتجھڑ دے پتہ ہند تھی ڳیا۔ صحیح کردا وا، خیر ہے۔ پیلا پتجھڑ دے پتہ ہند تھی ڳیا۔ جی سئیں آٹو۔ زہر دا رنگ لال سڄݨاں ݙیکھ ونڄ۔ واہ جی واہ۔ چہرے دا رنگ لال سڄݨاں ݙیکھ ونڄ۔ آ اساݙے حال سڄݨاں ݙیکھ ونڄ۔ آٹو۔ کیا بات ہے۔ کیا ہی بات ہے آٹو، کیا ہی بات ہے، تاڑی۔ ویری گڈ آٹو۔ کیا بات ہے۔ جیویں توں۔ پاݨی ہو گیا۔ پاݨی ہے نا۔ پاݨی ہر ویلے پاݨی۔ بھئی، کوئی غزل آندی ہے؟ آپ میرے استاد۔ ہک ایویں شعر، ہک ایویں سݨا چھوڑ، سݨا نہیں؟ ہیں؟ اساں ٹوٹے نی ٹہرے کوں، پر لا ݙیووں۔ واہ واہ آٹو۔ ٹائر اݙدے نہیں، ٹائر گسدے رہندن۔ جیویں توں آٹو۔ جیڑھے طعنہ ݙیون سو مجمع دے وچ، او لکدے وی نہیں، او پھسدے رہندن۔ جیویں توں۔ 10 سنگتی ہوون، 100 منافق ہوون، غیر غیر ہوندے ہن، غیر پھسدے رہندن۔ جیویں توں آٹو، جیویں توں۔ تیݙی خاطر در در رل ڳئے، واہ، واہ۔ کملے دیوانے ہل ڳئے، واہ، واہ۔ نہ اجڑ دے ساوے تل ڳئے۔ واہ، واہ۔ اجڑوں ناراض، اجڑوں ناراض۔ تیݙی خاطر در در رل ڳئے، کملے دیوانے ہل ڳئے۔ جیویں آٹو۔ نہ اجڑ دے ساوے تل ڳئے۔ اجڑوں ناراض، اجڑوں ناراض۔ پیار بڑائی سچ پئے، جس حسن سوایا نچ پئے۔ اجڑوں ناراض، اجڑوں ناراض، اجڑوں ناراض، اجڑوں ناراض۔ ساݙے کیپٹن بے لسیاری، نہیں ساݙے ذہن وپاری۔ ساݙے کیپٹن بے لسیاری، نہیں ساݙے ذہن وپاری۔ اڄ او ناراض، اڄ او ناراض۔ جیویں توں آٹو، جیویں توں۔ نہ پیار بݨائی سچ پئے۔ واہ۔ جت حسن نچوایا نچ پئے۔ واہ واہ۔ کملے دیوانے گھل ڳئے۔ واہ۔ نہ اجڑ دساویں تل ڳئے۔ اجڑ دساویں تل ڳئے۔ کملے دیوانے گھل ڳئے۔ اڄ او ناراض اے، اڄ او ناراض۔